ಮೊದಲ ಬೆಳೆಯುತ್ತಿದ್ದ ಸಾಹಿತ್ಯ ತೋರ್ಚನ
چینل دے عشق کربلا دیکھے مو 1992 نا نسا 2019 پر ٹول دمول نا ور کڑی دی نوی او زڑ او تاسو کدی دمول نو لیدو پائشمان دو نو مو والا دا چینل سبسکرائب کو او بیل آئیکن میں ٹک وکو مو کوم نوی دمول نا ور کو نو نوٹیفیکیشن بتا سو تا دیکھ سی